ڀٽشاهه مان خبر ڏيندا هلو ته ڀٽشاهه ويجهو هالا پراڻا جي سماجي شخصيت حاجي منظور حسين عيساڻي ميمڻ برادري هالا پراڻا جي مين گورنمينٽ پرائمري اسڪول جي شاگردن ۾ مفت ڊريسون، ڪتاب، ٿيلها ۽ ٻيو سامان تقسيم ڪيو ويو. ان موقعي تي اسڪول انتظاميا پاران هڪ تقريب پڻ منعقد ڪئي وئي جنهن ۾ اسڪول جي شاگردن تعليم متعلق مختلف ٽيبلا ۽ تقريرون ۽ لوڪ گانن تي رقص پڻ ڪيو. تقريب ۾ حاجي منظور حسين عيساڻي ميمڻ، مظهر ميمڻ، رئيس مسعود مهدي جن مهمان خصوصي طور شرڪت ڪئي. ان موقعي تي اسڪول جي هيڊ ماسترياڻي ميڊم شينا ارباب پنهنجي اسٽاف سميت آيل مهمانن کي اجرڪون پهرايون. اسڪولي ٻارڙن ۾ ڊريسون تقسيم ڪرڻ واري تقريب ۾ تعليم کاتي جي آفيسرن، هالا پراڻا جي معزز شخصيتن، شاگردن جي عزيزن تمام وڏي انگ ۾ شرڪت ڪئي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز ۾ دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.